پي ٽي آء اڳواڻ فواد چوڌري ۽ سندس ڀاء فراز چوڌري گرفتار، لاهور جي عدالت پاران فواد چوڌري جو راهداري رمانڊ منظور، ميڊيڪل ڪرائڻ جو حڪم، لاهور هاء ڪورٽ فواد چوڌري جي گرفتاري خلاف داخل درخواست تي کيس عدالت ۾ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، پوليس فواد چوڌري جو ميڊيڪل ڪرائي ورتو، فواد چوڌري چيو آهي ته رات جو اکين تي پٽيون ٻڌيون ويون هيون، فواد چوڌري جي ڀاء فراز چوڌري کي پوليس جهلم مان گرفتار ڪيو آهي. P T I chairman Imran Khan جو فواد چوڌري جي گهر واري حبا چوڌري کي فون، فواد چوڌري جي گرفتاري جي مذمت، مڪمل سهڪار جي خاطري، عمران خان چيو آهي ته هاڻي پاڪستان جي بنانا ريپبلڪ هئڻ ۾ ڪو به شڪ ناهي رهيو، مون کي امپورٽيڊ حڪومت گرفتار نه ٿي ڪري سگهي. ملڪ جو 22 ڪروڙ عوام اسان سان گڏ آهي، فواد چوڌري خلاف ڪيس انتقامي ڪارروائي آهي، ملڪ ۾ قانون جي حڪمراني ناهي، بنيادي حقن لاء جدوجهد ڪرڻ گهرجي. هماري سو اختلاف هو سڪتي هين اور هين ليڪن اختلافات ڪي باوجود ضابطي بنائي جاتي هين. جنگون مين ڀي جب ايڪ دوسري ڪي قيدي پڪڙي جاتي هين ان ڪو ڪيسي رکا جاتا هي ان ڪو ڪيسي ٽريٽ ڪرنا هي اس ڪي ڪنوينشنز بنائي گئي هين ان ڪي ڀي نارمز هوتي هين ان ڪا ڀي طريقه ڪار هوتا هي ليڪن يهان لگ رها هي ڪي سب حدون ڪو ڦلانگني ڪا فيصله ڪر ليا گيا هي صرف اس خوف سي ڪي تحريڪ انصاف ڪهين ڦر غالب نه آ جائي هم ني آئين اور قانون ڪي اندر رهتي هوئي اپني جدوجهد ڪو جاري رکها هي اور رکهين گي. صدر عارف علوي صاحب اوهان جي ڳالهائڻ جو وقت اچي ويو آهي، پي ٽي آء جي شيرين مزاري جي صدر جي خاموشي تي تنقيد، شيرين مزاري صدر عارف علوي کي مخاطب ٿيندي چيو ته هاڻي اوهان کي خاموشي ٽوڙڻي پوندي، اليڪشن ڪميشن سپريم ڪورٽ جي حڪمن جي ڀڃڪڙي ڪري رهيو آهي، چيف جسٽس نوٽيس وٺي. شاهه محمود قريشي چيو ته پنجاب جي نگران وڏي وزير محسن نقوي تي سنجيده خدشا آهن، محسن نقوي جي مقرري سان چونڊون تڪراري ٿي ويون آهن. Election commission P T I جي 43 ايم اين ايز کي ڊي نوٽيفاء ڪري ڇڏيو، نوٽيفڪيشن جاري، قومي اسيمبلي جون جنرل سيٽون خالي قرار، 21 خصوصي سيٽس کي به خالي قرار ڏنو ويو. قومي اسيمبلي جي اسپيڪر گذريل ڏينهن پي ٽي آء جي 43 ميمبرن جون استعيفائون منظور ڪيون هيون. اليڪشن ڪميشن چونڊن جي تاريخ مقرر ڪرڻ لاء پنجاب ۽ ڪي پي جي گورنرز کي خط لکي ڇڏيو. اليڪشن ڪميشن جي سيڪريٽري پاران لکيل خط ۾ پنجاب اسيمبلي جي چونڊ لاء 9 کان 13 اپريل ۽ ڪي پي اسيمبلي جي چونڊ لاء 15 کان 17 اپريل جي تاريخ تجويز ڪئي وئي. چونڊن لاء 14 ارب رپيا به گهريا ويا آهن. پي ٽي آء وارا استعيفائون ڏيڻ کان پوء قبول نه ڪرڻ لاء منٿون ڪري رهيا آهن، عمران خان ۽ سندس ساٿي جنهن اسيمبلي کي تسليم نٿا ڪن ان ۾ واپس وڃڻ ڇو ٿا چاهين، گهرو وزير رانا ثناء الله جو بيان، عطا تارڙ چيو آهي ته پي ٽي آء وارا ڪهڙي ڳالهه تي روئي رهيا آهن، ڏوهه ڪندا ته کين سزا به ملندي. يو سيز ڪي ڌانڌلي سنڌ حڪومت تسليم ڪر چڪي هي چلي غلطي تسليم ڪر چڪي هي شفاف اليڪشن کرانا اس ڪي ذمه داري هي وو يه نهين ڪه سڪتي سنڌ گورنمينٽ ني ڪر ديا تو ڀائي آپ ڪيون بني هوي آپ ڪا اداره ڪس ليي بنا هوا هي آپ ني اس پي نظر ڪيون نهين رکي هي همين آپ ڪي پاس جانا ڪيون پڙا آپ ني خود ڪوئي ايڪشن ڪيون نهين ليا ڪراچي ڪي عوام ڪي احتجاج اور ان ڪي حق ڪي خاطر هم نڪلي هين هم عوامي راء ڀي هموار ڪرين گي اور جو جو ڪڇ جمهوري حق همارا احتجاج ڪا هي اس ڪو هم استعمال ڪرين گي فروري ڪي پهلي ويڪ مين همارا يه سلسله شروع هوگا هم اليڪشن ڪميشن ڪو اور سنڌ گورنمينٽ ڪو دونون ڪو موقع the رهي هين ٽين ون واپس هو چڪا هي يعني ڪي اب اليڪشن ڪميشن ڪو اگلي هفتي سي دوباره حلقه بنديان شروع ڪر ديني چاهيي. ايم ڪيو ايم پاران چونڊن کان اڳ تڪبنديون ڪرائڻ جو مطالبو، خالد مقبول صديقي چيو آهي ته مڪاني چونڊن ۾ سڀني پارٽيز کي ايم ڪيو ايم کان گهٽ ووٽ مليا، سنڌ حڪومت اليڪشن ڪميشن کي تڪبنديون ڪرائڻ لاء موقعو ڏئي رهيا آهيون، جيڪڏهن ايندڙ هفتي تڪبندين جو ڪم شروع نه ٿيو ته احتجاج جو حق رکون ٿا. وڏي وزير مراد علي شاهه خلاف نوري آباد پاور پلانٽ ريفرنس ۾ بريت جي درخواست تي فيصلو محفوظ. اسلام آباد جي احتساب عدالت بريت جي درخواست تي محفوظ ڪيل فيصلو 15 فيبروري تي ٻڌائيندي. نيب ريفرنس خارج ڪرڻ ۽ بريت جي درخواست جي مخالفت ڪري ڇڏي. پنجاب جي ايڊووڪيٽ جنرل احمد اويس کي عهدي تان هٽايو ويو. نگران وڏو وزير محسن نقوي جي منظوري بعد نوٽيفڪيشن جاري، 97 لا آفيسرز به عهدن تان فارغ. ڪوئٽيا جي باغزئي ٽائون ۾ گهر اندر گئس سلينڊر جو ڌماڪو، 4 ٻار فوت، 2 عورتون زخمي، فوتي ٻارن جا لاش ۽ زخمي اسپتال منتقل، پوليس جو چوڻ آهي ته گئس ليڪيج سبب سلينڊر ڌماڪي سان ڦاٽي پيو، زخمي عورتن جي حالت ڳڻتي جوڳي آهي، جن جو علاج جاري آهي. ميرپورخاص ويجهو چنگچي رڪشا ڪلٽي، ٻه پورهيت فوت، پورهيت محمد خان لاشاري ۽ ولي محمد جو لاش اسپتال منتقل. خيرپور ويجهو به ڪراچيء کان لاهور ويندڙ مسافر ڪوچ ڪلٽي ٿي پئي. ٽن عورتن سميت 10 مسافر زخمي، زخمين کي سول اسپتال منتقل ڪيو ويو، هڪ عورت جي حالت ڳڻتي جوڳي. شڪارپور ۾ هٿياربندن گوليون هڻي چنگچي هلائيندڙ پورهيت کي قتل ڪري ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته واقعي جو ڪارڻ معلوم نه ٿي سگهيو آهي. مارجي ويل پورهيت علي جان بروهي جو لاش اسپتال منتقل ڪيو ويو آهي. معاملي جي وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ڪوٽڙي ۾ اينٽي ڪرپشن جو ميونسپل ڪميٽي آفيس تي ڇاپو، عملو فرار، اينٽي ڪرپشن ٽيم پاران رڪارڊ جي جاچ پڙتال ڪئي وئي. ڪڪڙ ويجهو پراسرار نموني گم ٿي ويل نوجوان جو گوليون لڳل لاش هٿ، پوسٽ مارٽم لاء اسپتال منتقل، ڳوٺ مراد ٻٻر واسي نوجوان ڀورو ٻٻر جو زرعي زمين مان لاش مليو، وارثن جو چوڻ آهي ته 3 ڏينهن اڳ نوجوان پراسرار نموني گم ٿي ويو، اڄ سندس لاش مليو آهي، جاچ ڪري انصاف ڪيو وڃي. دادو ۾ واٽر سپلاء جي مين پائيپ لائين ڦاٽي پئي، 24 وارڊن کي پاڻي جي فراهمي بند، رهواسي پريشان، رهواسين جو چوڻ آهي ته پائيپ لائين جي مرمت ڪري پاڻي جي فراهمي لاء اثرائتا قدم کنيا وڃن، پاڻي فراهمي جلد بحال نه ڪرائي وئي ته سخت احتجاج ڪيو ويندو. پيرڳوٺ ۾ عدالت گهر واري کي خرچ نه ڏيڻ تان مڙس کي 10 مهينا قيد ۽ 2,17,500 رپيا ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. عورت مسمات غلام زهرا مڙس علي حسن گاڏهي خلاف ٻارن جو خرچ نه ڏيڻ تي عدالت ۾ پٽيشن داخل ڪرائي هئي. عدالت ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار کي قيد ۽ ڏنڊ جي سزا ٻڌائي. ٺلهه ويجهو ڳوٺ عمر کوهي ۾ شرپسندن گدرن جو فصل پٽي ڇڏيو، گدرن جي مالڪ ۽ هارين جو شرپسندن خلاف مظاهرو، هاري غوث بخش ٻوڙو چيو آهي ته جوابدارن 8 جريبن تي بيٺل گدرن جو فصل پٽي ظلم ڪيو آهي، اعليٰ اختياريون معاملي جو نوٽيس وٺي انصاف ڪن. ۽ پلواما حملي کان پوء 2019 ۾ پاڪستان ۽ ڀارت ايٽمي جنگ جي ويجهو پهچي رهيا هئا، جنهن کي آمريڪا ٽاريو، آمريڪي اڳوڻي پرڏيهي وزير مائيڪ پومپيو جي دعويٰ. پنهنجي لکيل ڪتاب ۾ مائيڪ پومپيو دعويٰ ڪئي آهي ته شايد دنيا کي خبر ناهي ته پاڪستان ۽ ڀارت فيبروري 2019 ۾ ايٽمي جنگ جي ويجهو پهچي چڪيا هيا پر آمريڪي سفارتڪارن ٻنهي ملڪن کي ائين ڪرڻ کان روڪيو ۽ معاملو حل ڪرايو.